ጨንፈር ሚኒስትር ዕዮን ሰብአዊ ድሕነትን ዞባ ማእከል ካብ ወርሒ ጥሪ ክሳብ ወርሒ ጉንበት ናይ ዝዓመት እዚ ልዕሊ 32 ሚልዮን ናቕፋ ደበስ ደገፍን ንስድራ ስውኣት ከም ዝኸፈለ ዳይሬክተር ናይቲ ጨንፈር አቶ ዮሴፍ ተስፋይ ገሊጾም نيرينا بصاحب حبريتا تو يسيف أبتي زوبا 23813 دبست سدرا سوات كم زلو قابزي استدقصا وارح دما لعلي 29 مليون نقفا دقاز كم تخفل بملكات بتوسخين 380 كلتن استلليوت وقما سدرا سوات أو وشتن وزان قابز ركبو والانتنياتات ديقاتات أستا 3 مليون نقفا كم توه أبريهم محبحات سدرا سوات أنيح بهلن لمدن هزب إرترا مهانوز قلت ساوت يسيف أوش تهاجرن وزان زركبو زيغاتان سدرا سوات قبرو حاجز نايزم أتصلتهم زغانة بمتقاس زي هزبن منقسن إرترا بسواتهم نزلوهم كبري زاقول لح مهانو أسمير لهم كاب سدرا سوات أتا أمان إدريسين ويزرو الدانقشن أبزهبو حبريتا سالاب أتصالي زقبر لنا زل حاليتن نابيتن أبزا كبرت مريتنا ماميقنان نبرا لنا دحر مبال بتنفاش جاقانو تنبل بالبزلا بانديران ناتحبنا كأسينهم هيواتهم يمرحو كم زلو أرديوم مسوات دقنا أبسترخ بتهاجر بسلام ينبر كم زلوز جلس أو زرو صارف ساعتين وزرو ورق إبراهيم من بجدان معرتي منجس زجبر لهم زلهم الدقافات هزبون قطع حاجز كم زجبر لهم طايسن هزب منجستنا مسجنان بولنتن أمن سدراس وقت بمحجاز يقطع تلقس جنزب كاب حادث سنة كسب 16 سنة نزم الكتن سدرا بيتاتي وهاب كم سلو أب نقص صوتات جودايفن آخرين زنبرو سبت أجاز بركتوا لعلي 450 شحنة أفادما أب قربة أوان كم زعدل كاب جنفر مينستر عيون سبعة دحنة زوا مأكل استرخ بحبريتا يردم أب كلاي سومن نايز حزنا يزلنا ورحسنة أب سبحة كبابيتات هاجرنا بقند دمه أب مبرعو جما جمنا أسمران كالرئز غني صعق دورنا نفاسن استحوى صوتها ملكت مكيار وقت مخانو أهادو مترولوجي حبيرم حلفت أهادو أتو إساء في السهان يرينا بزها بحبريتا مبقس نايزي أب هاجرنا استرعيت كاب سهران برخاتاتن هاجرات عرب دخم حامد حيزو استبقس نفاس كم زخونن بزيادة أب مغيار وعطي كم زخصتنا رديوم لو مغنى بقند دما كاب شدش تقصاب 10 تخلت سنة استرعيت مسناي زحالف عامتات بمن تتصار نحتصير معلتاتن لعل نبورن كم زنبرست عاصي أتو إساء أبز متى معلتي إننا كيز غير كان تخوني حالي فوجن كرر خمس خل مبره استوسنت اللي مس زركب كم مراجع تخوينو كالتيفو دبنا سريعو زناب كفتر كم زخلات بهم أسعيبات إيسا استخسيت الزلو طاعز عبلو كلمة بتعنا ومداي سب يكون انسساتات ناي مرأين سرعة مستنفاس انسقمات بفلاي دماه ملأت انسساتات ناي مبرعن انسقمات كم زسعب عقل قلت مقعاز يا دماه ناي منقصات انسقمات كم زفتر بمبره زيغاتات تنقعيه كزوترو الزهاخيرهم أب هاجرنا بكل تشحن شدشتن عسران سلستن معلتات زقط على طاعة بمرأيو نبور زناب كم الترخبه أب عام تشحن شعات 209 عسران كلتن معلتات بستر طاعة تحت نبور زناب كم زنبه أب شحن شعات 280 حمشتن عسران معلتات بستر طاعة دما نبور زناب كم زوقعه مترولوجيكاوي صبصابات يا ملكتهم تمهارو مأكل مياوي سلطنات سوا ماموس زقسمو زلو مياوي تمرتي درجة فلتو ما بريخم متايم زو حسلو بقعات يخعبتلو كم زلو حبيرم تمهارو فيليمون براخي تمهارو يوهانس ساليمن دانيال نيرينا بزابو حبريتا نفسهم كما عبلون أب هاجراو لمعاتو مدبات إجامم كبركتون زحجزم ناي تمرت عدل مركبهم كم زحجوسم بمتقاس أبتي مأكل زقسمو زلو جبراون كل حسبهم تمرتي رئاسة أمانات كتري كم زحجزم أرديهم تمهارو يرانوس جيلاين بنيام يمانن بوغنم منقستنتي أب هاجراو ملك قفتنا زخسرو عدل موياوي تمرتي مدباسو أمهناس بوعمن السين زقتلو قنوع بوليس زقول له مهانو بملكات تمرتهم بعتب تقاتاتي لهم بنصأه نزمرم زلو هز من منقستن بوفي سراح نمقحاس كسعر مخانم قليصام ممهران محمد طهرن تسفايت ولدن بقدام ناجراو المعتاو مدبات درخ زفتر مويا زعدكو من السياد نمهناس بزكاي زلو صعري ماموس أشحت من السياد بستفلالي موياتات كم زسلت أنا بمحبار صاما ممهرانن آليتن زسلطنوا من السيات أب استفرالي صلاتات توافيرم نبسهم من هاجرهم كخانو مرأي مخانم حبيرم دايركتور ماموس أتو تسفال دتخلق دما أستاذ سلسة شحتة مهارو أب حمشت عورتات مالت زمناوي تكنولوجي حرشة هنسان نقدي من محدران زمناو ماشينر صربات انسايتن حاصينن بدرجة سيرتيفيكيت سلطنو كم زلو بمتقاس تمهارو ببسلطنو عبدي أدمعتي كوينم نخوصو حيال صعري كم زقبرلهم أرديم
ሕብረት ተራድኦ ናይ ጸባ ከብቲ ዞባ ደቡብ ንጥፈታቱ ብምሕያል ቀረብ ጸባ ንምውሓስ ሓያል ጻዕሪ የካይድ ከም ዘሎ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ኣብ ዋጋታት ገይርዎ ዘሎ ወሰኽ ንዝተበገሰሉ ዕላማ ዝጻረር ብምዃኑ ዳግመ ግምት ክግበረሉ ተገልገልቲ ጸዊዖም አባላት ቦርድ ሕብረት ተራድኦ ናይ ጸባ ከብቲ ዞባ ደቡብ ብህዝቢ ንዝቐረበ ሕቶታት ኣመልኪቶም ንኤሪና ብዝሃብዎ ሓበሬታ ብ22 ናቕፋ ዝነበረ 1 ሊትሮ ናብ 27 ናቕፋ ከም ምባሉ ብሰንኪ ሕፅረት ዝተቃመመ ምግቢ እንስሳ ክብሪ ክፍሊት ሸቃሎ ከምኡውን ብሰንኪ ምንቁልቋል ትሕተ ባይታዊ ማይ ሓምላይ ምግቢ እንስሳ ከምቲ ዝድለ ክለምዕ ብዘይምኽኣሉ ከም ዝኾነ ብሪሆም አቦ መንበር ናይቲ ሕብረት አቶ ንጉሰ ሃይለ ማሕበር ክምስረት ከሎ ሒዝዎ ዝተበገሰ ዕላማ ብቐንዱ ምርግጋጽ ውሕስነት ጸባን ምርግጋእ ዋጋን ከም ዝኾነ ነዝን ምርግጋጽ እውን ብደገፍ ምምሕዳር ዞባ ደቡብ ይጽዕር ከም ዘሎ ብምጥቃስ እዚ ተገይሩ ዘሎ ወሰኽ ምስቲ ዘሎ ኩነታት ምኹኒ ከም ዝኾነ ገሊጾም እቲ ማሕበር ፍርያቱ ዓሺጉ ኣብ ዕዳጋ ከቕርብ ከምኡውን ድኳን መሸጣ ኣብ ኣስመራ ክኸፍት ምዃኑ ኣቐዲሙ ዝሃቦ ሓበሬታ ክሳብ ሕጂ ንዘይንትድዋሩ ኣመልኪቱ ድማ ኣቶ ንጉሰይ እቲ መዐሸጊ ትካል ናይ ብሕቲ ብምዃኑ ብዝተፈጥረ ዘይምርድዳእ ዛጊት ክትግበር ከም ዘይከኣለ ጠቒሱ ኣብዚ እዋን እዚ ግን ምስቲ ወናኒ ብዝተኣትወ ስምምዕ ኣብ ዝሓፀረ ግዜ እቲ ስራሕ ክጅመር ምዃኑ ብምምሕዳር ዞባ ማእከል ዝተፈቐደሉ መሸጢ ድኳን ድማ ህንፃዊ ምትዕርራይ የድልዮ ከም ዘሎ ኣብሪሆም ሓላፊ ጨንፈር ሃብቲ እንስሳ ዞባ ደቡብ ዶክተር ዕቁባ ዝጊ ክፍለ ብወገኑ ኩነታት ጥዕና ጥሪት ንምውሓስ ብዝተገብረ መርመራታት ኣብዚ እዋን እዚ ዘሰክፍ ሕማማት እንስሳ ከምዘየለ ብምብራህ 4 ጸባ ከብቲ ንኹሉ ዘጋጥሞም ዘሎ ናይ ምግቢ ሕፅረታት ተፃዊሮም ንዘካይድዎ ዘለው ጻዕሪ ክደፍእሉ ኣዘኻኺሮም ህዝብን መንግስትን ኤርትራ ንስድራ ስዋኣት ንምጥዋር ካብ ጽባሕ ናጽነት ጀሚሮም ዘካይድዎ ዘለው ዕማም መርኣያ ናይቲ ኣብ ልዕሊ ሰማዕታቶም ዘለዎም ኣኽብሮት ምዃኑ ተጸዋዒ ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣብ ዞባ መልቂ መንእሰይ ጃምቦ የማነ ገሊጾም ልዕሊ 19 ሚልዮን ናቕፋ ደበስ ከም እተኸፍለን 15 ዝኽታማት ቆልዑ ነፍሲ ወከፎም ናይ 500 ናቕፋ ወርሓዊ ክፍሊት ከም እተመደበሎም ዝሓበረ መንእሰይ ጃምቦ ካልኦት 5 ዝኽታማት ቆልዑ ብከብትን ጤለበጊዕን ከም እተጣየሱ ከምኡውን 21 ጽጉማት ተምሃሮ ናይ ናውቲ ትምህርቲ ሓገዝ ከም እተገብረሎም ድማ ብርሂዮም ብከብትን ጤለበጊዕን ካብ ዝተጣየሳ ስድራ ስዋኣት ነበርቲ ምምሕዳራት ከባቢ ደንበ ጤረር ዓዲ ኻኸይትን ማይ ኣፋልስን ኣብ ዝሃቦ ርእይቶ ህዝብን መንግስትን ሳላ ዝገበረሎም ሓገዝ ሰሪሕን ሓድጊ ስዋኣት ከዕብያ መነባብሮአን ከመሓይሻን በመስዋዕቶም እናተሓበና ክነብራን ከም ዝሓገዘን ሓቢረን ተጸዋዕ ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣብ ዞባ መልቂ መንእሰይ ጃምቦ የማነ መወዳእታ ከም መቐጸልታ ናይቲ ዓመታዊ ብህዝቢ ክግበር ጸንሐ ሓገዝ ኣብዚ ዓመት እዚ እውን ህዝቢ ዞባ መልቂ ኣብ ከባቢኡ ንዝርከቡ ስድራ ስዋኣት ንምሕጋዝ በብምምሕዳር ከባቢኡ ተወዲቡ ኣብ ግራውቶም ክነጥፍ ምዃኑ ኣብሪዮም ኣብ ንኡስ ዞባ ሰልዓ ክካየድ ጸንሐ ጓስጓሳትን ኣስተምህሮታትን ኣፍልጦን ንቕሓትን ነበርቲ ክብ ብምባል ኣብ ምዕዋት ስርሖም ልዑል እጃም ይገብር ከም ዘሎ ኣብቲ ንኡስ ዞባ ተዋፊሮም ዝርከቡ ሰብ ሞያ ጥዕና ገሊጾም ንሳቶም ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ኣዴታት ኣብ እዋን ጥንስን ሕርስን ዝገብርኦም ምክትታልን ኣብ ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ምጥፋእ ዓሶ ድማ ብቐንዱ ንዘሎ ተገዳስነት መጒሶም ሳላ ዝግበር ዘሎ ግቡእ ትታል ኣብ ግዜ ሕርሲ ዘጋጥም ሞት ከም ዘየለ ዝተቐሰ ሓላፊ መደበር ጥዕና ሰልዓ ነርስ ዘመንፈስ ገብረልኡል ብምውሃሃድን ኣድማዒ ተሳትፎን ወከልቲ ጥዕና ዓድን ምምሕዳራትን ተርእዮታት ሕማም ዓሶ ኣብ ዝተሓተ ደረጃ ወሪዱ ምህላው ሓቢሮም ተሓጋጋዚ ነርስ ኣሕመድ ሓመድ ሓጅ ብወገኑ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ምክልኻልን ምውጋድን ሕማማት ከምኡውን ንዝተኣዘዘ መድሃኒት ብግቡእ ኣብ ምጥቃም ሓጋዚ ስለ ዝኾነ ኣብ ኣገልግሎት ጥዕና ጽቡቕ ኣስተዋፅኦ ከም ዘለዎ ጠቒሱ ኣብቲ ንኡስ ዞባ ብሰንኪ ጉድለት ጽሬት ዝረአ ሕማማት ከም ዘየለ ብሪሆም ነፍሰ ጾር ክሳብ ግዜ ሕርሳ ብውሕዱ 4 ግዜ ክትመላለስ ኣለዋ ንዝብል መምርሒ ኣዴታት ንኡስ ዞባ ሰልዓ ብጉብኤን ዝጥቀማሉ ዝበላ መወለዳን ከዲጃ ዑስማንን ይርጋ ኣለም ተስፋ ኣለምን እዚ ኣብ ምውሓስ ድሕነት ኣደን ዕሸልን ሓጋዚ ኮይኑ ከም ዘሎ ኣረድየን ኣብ መወዳእታቶም ሞያውያን መደበር ጥዕና ሰልዓ ምስ ብዝሕን ራሕቀን ናይቲ ንኡስ ዞባ እኽልቲ ስለ ዘይኮነት ኣብ መሳርሕታትን እትህቦ ኣገልግሎትን ቆላሕታ ክግበረላ ብምዝኽኻር ኣብቲ ንኡስ ዞባ ክስራሕ ተወጢኑ ዘሎ ሆስፒታል ክቀላጠፍ ተላብዮም